ክብርን ጎይታ ይሁን ስለዚህ በዛ አመት በፍላይ ክብርን ጎይታ ይሁን በፍላይ ድማ ንክፍል ወንጌል ዝሆኑን ከመውን ምስክፍል ወንጌል እና ወፈርኩም አብ ኩሉ ክፍል አገልግሎት ዘለኹም ስለተወፈረ አገልግሎት ትገብሩዎ ቀድሞ ሁሉ ልዕሉ ሁሉ ከመስግነኩም ይደሊ ጻዓትኩምን ቀናዓትኩምን ድማ ብጎይታ ብኢየሱስም ይባረኽ አሜን ባርኹዎ ምስከ ይፈልጥ ያምላኽ ይባረኹ አሜን ዳ ስለዚህ እግዚአብሔር በመሕረቱ ረዲእና በዛ አመት እዚያ ሐለፋ ሁሉ አመት ዝበዝሐ ነፍሳት አብዝወ ጻናዮ ልዕሉ 10 ተዘበለ አብዝወን ከመ ትሕቲኡ ብዙሕ እግዚአብሔር ረዲእና አለ ነትረዲአት አምላኽ ከአ ረዲእት ተወሰካሉ ትረዲአት ከአ ይዓቢ አሜን ዳ ስለዚህ ናሐሙስ ብዝውፈር ወፈራ ወንጌል ወንስ ወንጌል ተተሐዘ ቃል ይኸዛረብ ተረዲእና ከአ ረዲአት ክንረክቢና አሜን ክብርን ስሙ ይሁን ስለዚህ ታርእስተይ ካብዛ ሐሳብ ዝዩ በድንጋጸ ዝዕየ አገልግሎት ወንጌል ዝብል ያርእስተይ በድንጋጸ ዝዕየ ሀ አገልግሎት ወንጌል ጎይታ ይባረክ ወንጌል ማቴዎስ 9 ካብ 35 ክሳዕ 38 አብዛ ሐሳብ ዝንድሕርኢና ጎይታና መድሐና ኢየሱስ ክርስቶስ አብ ከተማ ጥራይ ደይ ኮነ ዓደታት ከይተረፈና ኸደ ወንጌል መንግስተ አምላክ ይስፈህ ከም ዝነበረ ሓደ ጊዜ ሽዑ ነቶም እኩባት ህዝቢ ረአየ ዝብል ቃል ጽቡቕ ኣብዘን ሓሳባት ዓበይቲ ፖይንትስ ክንርኢና ረአየ ዝብል ድሕሪኡ ኸዓ ደንገጸሎም ዝብል ድሕሪኡ ኸዓ ነቲ ጐይታ እኽሊ ንእኽሉ ዓየይቲ ክሰድድ እንታይ ግበርዎ ለምንዎ ዝብል ኣብዛ ሓሳብ እዙ ጐይታ ኢየሱስ ነቲ ህሉ ኩነታት ናይቲ ህዝቢ ክምልከትን ክግንዘብን ከሎ ኢና ንርኢ ከምዚ ዘለኹዎ ንዓኹም ክርኢ ከለኹ ዚ ኮይነ ከምኡ ምስ ረአዮም ካብቲ ምርኣይ ዝተላዓለ ድማ ድንጋፀ ንልቡ ክመልኦ ከሎ ካብቲ ድንጋፀ ዝተላዓለ ድማ ናብ ትግባረ ክሓልፍ ከሎ ኢና ንርኢ እዚ ሓፈሻዊ ሓሳብ የተዛሪበ ደለኹ ፀኒሕና ግና እንዲተይል ናብቲ ውሽጢ ክነኣቱ ኢና ጎይታ ይባረኽ ክብርን እግዚኣብሔር ይኹን ስለዚ ብድንጋፀ ዝዕየ ኣገልግሎት ወንጌል ክብርና ኣምላኽ ይኹን ኣብዘን ሓሳብ እዚአን ዕዮ ዝብል ድንጋፀ ዝብል ተደጋጋሚ ክንርእን ኢና ስለዚ ኣገልግሎት ወንጌል ብድንጋፀ እዩ ዝዕየ ክንደይና እስከ ዝርዳሕ ብድንጋፀ ብፍላይ እዚ ድንጋፀ ዝብል ተሓሳበይ ኣብኡ ትርእስተይ ነስተውዕል እግዚኣብሔር ከዓ ረድኤት ኣብ ሂወትና ክገብር እዩ ኣሜን ጎይታ ይባረኽ ልክዕ ኣብዛ ሓሳብ እዚ ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 19 ጥቕሲ 10 ኩሉና ክንከፍት ኢና ኢየሱስ ድማ ወዲ ሰብ ንጥፉእ ክደልን ከድሕንን እዩ ዝመጽእ እሞ ንስኻ ኸዓ ወዲ ብርሃም ስለ ዝኾንካ ሎሚ ነዛ ቤት እዚኣ ምድሓን ኩነላ በሎ ክብርና ኣምላኽ ይኹን ጐይታ ይባረኽ ኣብዛ ሓሳብ እዙ መን ይዛረብ ዘሎ ተይልና ብፍላይ ካብ ኩሉ ቃላታት ሕልፍ ዝበለ ክነስተውዕሎን ክነቕልበሉን ዘለና ሓሳብ እቲ ጐይታ ኢየሱስ ተዛረበ ቃል ሙሉእ ስልጣን ሙሉእ ሓይሊ ሓለፋ ዳይሬክትሊ ዝተዘርበ ቃል ክነቕልበሉ ዘለና እዩ ኣብዚ ቓል እዚ ኢየሱስ እንታይ ይብላ ኣሎ ባዕሉ ከምዚ ኢሉ ወዲ ሰብ ንጥፉእ ክደልን ከድሕንን እዩ እንታይ ዝገበረ ዝመፀ ንስኻ ኸዓ ዘኬየስ ኢልዎ ወዲ ብርሃም ስለ ዝኾንካ ነዛ ቤት እዚኣ እንታይ ኩነላ ምድሓን ኩነላ ጐይታ ይባረኽ ኢየሱስ ጐይታይ ኢየሱስ ጐይታይ ኣብ ጎንኹም ደሎ ወዲ ኢየሱስ ስለ ዝኾንካስ ምድሓን ኩን እስከበልዎ ንምድሓን ኩን ወዲ ኣብርሃም ደይኮነ ካብ ኣብርሃም ዝዓቢ ኢየሱስ ኣብ ማእኸልና ኣሎ ኣሜን ወዲ ኢየሱስ ስለ ዝኾንካ ንቤትካ ምድሓን ኩነላ በልዎ ንቤትካ ኣለዋ ንቤትካ ንየማን ንፀጋም ንቤትካ ምድሓን ኩነላ ጐይታይ ፋረኽ ኢየሱስ ጐይታይ ጐይታይ ኢየሱስ ኣነስ ንጥፉእ ክደልን ከድሕንን እየ ዝመጻኹ ክብል ከሎ እንታይ እዩ ንጥፉእ ክደልን ከድሕንን ኣምፅዎ መፅእ ኣለኹ ክብል ከሎ ተቓል ነስተውዕሎ ካበይ መፅኡ ክንብል ኣለና ሓደ ሰብ መፅአ ንድሕሪ ኢልካ ካበይ መፅኢኻ ዝብል ዘረባ ኣሎ ሓቀይ ጐይታ ኢየሱስ ካበይ መፅኡ
كاب كربا بطا كاب حدا عدتات كاب حدا ختما دي مجي نا كاب سماي مجي آمين كاب سماي سي ناب سب نام مدر مجي اتو ودا املاح سي ود سب كوين ما حل سب اللي نادينا يسوس نما بالعيب لنا ود سب نتوفو انتاي كقبر كدلي زتفا اكال اللو مالتي زتفا اكال دما حنتن فلطو استفى نبرت اندحر كوينو تعدا ديمكا وين ابزو ملكوتا اكال تملكت بزكا لكا حاك الدل تجمر سلازي يسوس كزارب كلو آنه زمسان نيلو كابي كاب سماينا مدري واو ايقر رمان كمير حك اتي مجي كاب قربيت كا حدا اكال كمت اكا دحاني خطبل تخيلي خا يسوس قينا كاب لعليه مجي كاب سماي مجي نابي نام مدري كزا كمزن سبسي كدحنا يلو زمتسي انتايو بفلايد ما زفانو قرمو من النتو بطو حاديقو ملك باريا مسيلي دبلنا رأي وتناي مسكال بجاو النت اتناي يسوس كرستوس ابكن دانا بجا محلا انتاي حاديقو يمسي كزا عموت دما رؤسو اتحاته كزا عموت دما عمسكال انتاي قبره تعززه من انت من ما انتي سب زبله ويت هاي بارخ جينا از خل زقبره انتاي نستوعل از خل زقبره ويت هاي يسوس قبل لعلن تحت خمس كاب سماينا مدرخ ورد كسعموت كزز كسعموت كسكة نخل لعب سناد ما سيرو حتياتنا دم ما سيرو ما قصعتنا دم ما وسيدو تفز أما إلو نايمت عندك خفتلنا خلو انتايو خمزة امتي ونحريلنا حدا حيلي يمتي و نسخة دنگاتس اي سكا دنگاتس اي نبال دنگاتس اي زا دنگاتس اي تبال قال كن رياينا دنگاتس اي دنگاتس اما لا تنتايو بفلاي ابتنا انجليزين يا قال compassion زبلو كوم ويدما passion زبل اتو كوم زبل حساب together كنبلو نخلينا اتو passion زبل دما feeling دبليو نز خلت حساب اندحرات امير كايو feeling together زبل بخالة عزار عربا دنگات اي كنبل كلنا ناي حزن وي ناي مكران اي سعاي مسكالة اكال حبير كا تخفالي وي دما تواسائي مخان مالتي زايد اللهم اللي نادو دنگات اي استوع الاحواتي اب كلو نگرنا كابز زعب نگر يلن دنگات ازبل حساب كم هزب خام مخن رئينا دنگات اي سلازك قلب على ارنفع بلن از دنگات ازب الحساب كنگروكم اندحر كوينه تخافالن فتاحن سقاي حوخا مخان تم تصحف دلخم انتاي للخو تخافالن فتاحن سقاي حوخا تخافال ترأي كونتن فتاح كاللوا اب حدش كدان وني للا حوخا تامين ترى اخيسي غويتا يباركا إل كان تصدد كايو دنغاص ها دنغاص تزعص خلصي انت يعبسي له حقي رايو حجي از كومباشن وي دنغاص انو بلو دلنا انت عند حريلنا نتكباره زدف برتو وشت او حايلي انت بلا له كا وشت موف دغبركا دنقاسا اسكا نحدا اكشن كتوسد وي تكباره ختغبر كاب سمعت حليفو قصبتاوي تكبر كتر اي زغبرك حيلي ايو لما بدنغات متسعي يكون الكابل وسكا ابغون نخم زلو كا وش زدف كا وش اي صبو نغير يغنفل يلنا اغزابير قال درسانات هيد ما نغزابير يلو زدف اكا وي بحلا ازار اربا اد كتحرس تدفو وي دما حكيم دف زبلا انقوا اسوعلنا دلنا واو رايو لما خمز منفس بسم يسوس نعين نعاخدكم ان يدفعنا امين دو ادخت حرس كلا بليس تناد تفلت اخن نفس وكفنا خان فلتينا قول عصر الك حمز يحرس دف ايت بالقوان قوالا بوش حق ايدا بوش دف اي سقل كاي وطسني املاح كاا برؤسو زقوبرو نگر كاا عبد الله
ትንሙላድ ዘብጽሐሲ ንሙላድ ኃይሊ አይህብንዶ አሜንዶ የኢየሱስ ጎይታይ ስለዚህ ውልድ ከመጽ ሆላ በመህረት በጸጋ አምላክ ዝለዓል ድፊት ናይ ውሽጥ ኃይሊ አበዳይ አሎ እዙ ድፊት እዚ ድማ ቅጽበታ ውትወል አነ ህወፅን ደገ ዝጎብሮ ለም ድማ እቲ ድንጋፀ ዝብል ጎይታ ኢየሱስ ካብ ላዕልን ታሕቲ ካብ ሰማይ ንምድሪ ሰዓይን ቀንዛን ኣብክንዳይን ኣብክንዳኻን ክኸፍል ዘግበሮ ብርቱዕ ኃይሊ ናይ ውሽጢ ተኻፋልን ስቃይን ናይ ሰብ ዘበለ ብምዃን ንምድሓን ትግባረ ወሲዱ ጎይታ ይባርኽ ኣለና ዲና እንታይ ብላ ኣለኹ ተኻፋሊ ኣብትናትና ሰብ ብሓጢኣት ዝረኸቦ ጉዳይ ኣብኡ ቋዩ ተዋሲ እዩ ሓጢኣት ዘይገበረ ኣብ ክንዳና ጊና እንታይ ኮይኑ ሓጢኣት ኣብኡ ተፃዕነ ይብለና ተኻፋሊ ኮይኑ ካብ ምክፋል ሓሊፉ ከዓ ፍታሕ ከዓ ኣምፂ እዩ ኣምፂ ዳ ይምፃል እዚ ኩሉ እንታይ እዩ ተልና ናይ ድንጋፀ ሓይሊ ዋው ሎም ምስከ እዚ ንልብና ይድፋኣና ስለዚ እትድንጋፀ ዝብል እንታይ ኢለ ኣለኹ ተኻፋልን ፍታሕን ስቃይ ሓውኻ ስለዚ ድንጋፀ ስሚዒት ጥራይ ኣይኮነን እንታይ ኢና እንድሕሪ ኢልና ዝግለፅ ነገር እዩ ወይ ከዓ ዝረአ ነገር እዩ ኣብ ምንታይ ዝግለፅካ ኣብ ትግባረ እንድሕር ሞሽን ዘይብሉ ኢሞሽን ኮይኑ ይተር ኣለና ዲና እቲ ስምዒት ሙቭ ተዘይጌርካ ወይ ድማ ሞሽን ተዘየምፅ እዩ ትርጉም የብሉን ሎሚ እታ ንፈልጣ ድንጋፀ እታ ኣይኮነትን ሓቀይ ደ ኣለና ዲና እዚኣ እንታይ እያ ዳሕራይ ክንሪኣ ኢና ከመይ ያ ንድሕሪ ኢልና እዚ ኮነንቲ ድንጋፀ እቲ ኣምላኽ ዝፈልጦ ወይ ድማ ኣምላኽ ዝርድኦ ድንጋፀ ናይቲ ትሪኦ ዘለኻ ጉዳይ ወይ ሽግር ወይ መከራ ኣብኡ መፅሓፍ ቅዱስ እንታይ ኢሉ ንእስራት ሲ ከም መታእስርቶም ኮይንኩም ዝብል ቃል ኣብቲ መንፈስ ተዘይኣቲኻ ኣብቲ ኩነታት ተዘይጥሒልካ ዝደፍዓካ ሓይሊ ንትግባረ የለን የሱስ ጎይታይ ለምን ወንጌል ይኹን ኣብ ነንሕድሕድና ህይወት ይኹን ድንጋፀ መንፈስ ቀድልየና እዩ የድልየና ዶ የድልየና ኣብ ምድሪ ስደት እሞ ከዓ ዝሓለፈ ጎይታ ይባርኽ ስለዚ ንየሱስ ዝደፍኦ እዚ እዩ እሞ እዚ ድንጋፀ እዚ ተኻፋልን ፍታሕን መከራ ሓውኻ ክትከውን ዝገብረካ ድንጋፀ ኣብ ህይወትካ ክለዓዓል እንድሕር ኮይኑ ካበይ ዝመፅእ ካበይ ዝመፅእ ብኸመይ ኸዝግለፅ ዝብል ሓሳብ ክንሪኦ ኢና ካበይ ዝመፅእ እዚ ድንጋፀ እዚ እዚ ድንጋፀ እዚ ካብ ኣመኻኽታኻ ወይ ድማ ኣረኣእያኻ ንነገራት ዘለካ ኣጋናዝባይ ዝመፅእ ምርኣይ ዝብል ቁፅሪ ሓደ ድንጋፀ ካበይ ዝለዓዓል ንዝብል ካብ ኣረኣእያኻ ሎሚ እግዚኣብሄር ነረኣእያና ይፈውሶ ኣሜን ዶ ከምቲ እንታይ ትርኢ ኣለኻ ምስ ተባህለ ሲ እዞም ሰብሲ ከምዚ ግራብ ኮይኖም ረኣይን ኣለው መድሃን ዓለም ካብዚ የድሕነና ሰብ እሞ ገረብ ኮይኑ ክረኣየካ ተጀሚሩ ፋስ ጌርካ ክትቆርፅ ኢኻ የድሕን እስኻ ዳግማይ ኢዳንብሮ የድልየካ ኢሉ የሱስ ታች ምስ በሎ ሕጂ ከተበሎ ሰብ ኮይኑ ረኣየን ኣሎ እዩ ወይታ ይባረኽ ኣሜን ነቲ ዝኾነስ ከምቲ ዝኾነ ምርኣይ ካብ ዛዕቢ ነገር የለን ጎይታ ይባረኽ ስለዚ ድንጋፀ ንነገራት ብልክዕ ካብ ምግንዛብ ወይ ድማ ብልክዕ ካብ መቕላብ ብልክዕ ካብ ምርዳእ ካብ ምስትውዓል ዝለዓዓለካ እዩ ኣለና ዲና ሕጂ እታ ምርኣይ ትብል ክንሪኣ ኢና ጎይታ ኢየሱስ እንታይ ኢሉ ወንጌል ማቴዎስ ንመለስ ወንጌል ማቴዎስ 10:35 ዘሎ ሓሳብ ኢየሱስ ድማ ምስ ረአየ ይድብለና ብዙሓት ህዝቢ ጥቕሲ 36 ብዙሓት ህዝቢ ምስ ረአየ እስከ ብዙሓት ህዝቢ ምስ ረአየ ንበልዓው ኢልና ብዙሓት ህዝቢ
مسرعيه كمز زغبا ازلنا مونرا نسبري يا بيلكم مس انتي مصاكم ابز خنا ولا ابزي لان حدنا سلام كنبحال زخنا خلخص انتي تري بزحت حزبي مسرعيه اتا دنگا صحابيا تمص تحت يلشعو كر خلص انتي ريو بزحت حزبي مسرعيه بدحريو اتا مرعي زمصاتو اذا مرعي زيها كاب عين مهلاو زي كون ازن ريو دلنا فيزيكال رؤيا بيلكاسي ابغلي انت يالو مسيلكم نستدري حياه تبهل كسري حي خلخ بعين خسي اي راهو وانتبل اغاطيمكم دلو اغاطيمكم دلو زغاطه مسك خمسي نستبري حياه سين نستدري حياه وي بزحلي فدو يلوم خاص اي راهو وانتبل ريا حقو حبت مرعي قال اغزابير انت هايلو مرعي سي رؤيو غنا خنتاي غبر ايستو علن زبل قال رايو مرعي سي رؤيو حجزيا كم نورمال مرعي ايكونتن اذا يسوس نتهزم مسرعي يبلنا ننقرات كتو صالو زغمركا ريح ايسي اتلك كونتاتو اتلك شكرو كتو قلو بالو زغبر الرعايا مالتي يسوس مسرعي نقصن تمتم بودلخو مساي بزحات هزم مسرعي شعوكل تنطبي حلاوي كم زيبلن اباغي غفعاتن فحزبل النبرما شنتاي سكنتاي نبل شنتاي بودي ميغي نانتايري حلاو خمزه يبلن اباغيين ها غفعاتن فحزبلان كوينن مسرعيه شعوب لنا تا غبرلو دنگص الله لو مسكه تعمل حزري امر اي خنا الله كابزو لو مسكه نسبات بت يسوس زريو بمرعي ناي دنگاص سمعت كاب سمعت كاشعو ناب تگبار خنحلف متا لو متا املح زري امر اي خنلا ارايها نسمعت كايصل ويو سمعت كان تگبار كايصل وي انتي تري وساني نسوعل كم سبات كوينا صبو عند حرينا صبو سمعت كا ريسبوند نگبر حقدي كون دس بلكا كاب تصبو سمعت تلعلها صبو تگبار كتگبر تجمر حقدي كون زوج هنا غير عند حريه اخا غاهي يسمعك وشتخا كاب غاهي مسمع صلى عليها كفو زخونه وحما زخونه تكبر كتكبر تجمر مالتي سلاز الراء ايانا وساني لومي زيابير الراء ايانا يلوطو بتنسو زريو منفساو عينت مرعي خنالنا بفلاي نسبات لوم مس وانجيل بدنغاص زعيه اغلغلوت وانجيل انا نبلل رايوه لم حواتي بزح غزي من سبات كنبر كلنا انت هي زرعينا دحنا الله بلع الله ست الله ندا بلع عزب اللعك املي ملي لو مسكه اتا املح زريون سبات مرعي خنالنا اتا املح زقلوب سبات مقلاب يخنالنا نستوعب مسرعي لوقاس نخفت كاو نقصل اذا مرعي تبل دل حساب حزب املاح زي ابيهر مردا يا حبكم امين لوقاس معرف 10 30 ترى ايانا تزي تلويطو بمانم دنگاص بهوتنا حغلص ايك الني لوقاس معرف 10 30 زلو كابتم او زلو سبع دما كبرنا املاح يخون كاب 30 زلو كومبوي كسع 30 40 زلو بحده ندام بمنا كمزي لولو يسوس مالي سبله حدا سبعي كاب يروسالم نبي ياريكو كورد كلو اب ايد كترتي ودقه غففون كتكتون دارغا موت غيروم كاا غديفمو خدو كونخا حدا خهن بتا مغدي اتي اكورد كلو ها قصلوا لي ريوا حلفه ريخا اي حلفي رايو كهني نقصل كومود ما حدا لواوي ابتابوتاتي امس بصحه ان رايو حلفه ان رايو حلفه ثالثاي حدا سمراو حلف مجدجينا ناو مصه
ምስራአዮ ደንገጸሉ አሜን ዶ አቱ ምስራአሁ ወምድንጋጽ ይሆነልይስ ከበሉ ጎይታ ሪኤ ምድንጋጽ ይሆነልይ ስምዕ ዲያዚያ ህንቀጽሊና እታ ስምዒት ናይቶም ሰባት ቲያይ ሪኻ መህላፊ እታ ዝበልኩሁም ጊና ተሃፋልን ፍታህን መከራ ሐወሃ ሙኻን ዝበልኩሁም ተሳምራው እንታይ ጌሩ ሕጅ ንቀጽል እንዳንበብና ተሳምራው ድገበሮ ሽዑ ደንገጸሉ ናብኡ ቀሪቡ ኣቕሳሉ ሰፈፈሉ ዘይትን ወይንን ከዓ ኣፍሰሰሉ ኣብ ኣድጎ ኣወጢሑ እውን ናብ ማሕደራጋይሽ ወሲዱ ኣለዮ ንፅባሐይቲ ድማ ክልተ ዲናር ኣውፅኡ ነተሓላዊ ማሕደራጋይ ሽሃቦ እሞ ተኻናኾኖ ንዕኡ ኢልካ ዘጥፋእኻየ ዘበለ ምስ ተመለስኩ ክፈድየካ ይበሎ እወይ ክብሪ ንስሙ ይኹን ኣሜን ዶ እዚ መንፈስ እዚ ኣብ ነፍሲ ወከፍና ይገለጽ ኣሜን ራእዩ ምሕዋተይ መቸም ካብ ኢየሩሳሌም ተወሪድካ ከተርት ኣለው ኣብ ኢየሩሳሌም ይጥዕና እምበር ካብ ኢየሩሳሌም ተወሪድካ ጸገም ኣሎ ኢየሩሳሌም በቲ ናይ ብሉይ ኪዳን ቤት መቅደስ ህላውነት ኣምላኽ ዝርከቦ እስራኤላውያን ከይዶም ዝሰግድሉ ንኣምላኽ ዝራኸብሉ ማለት እዩ ሎሚ ድማ ካብ ህላውነት ኣምላኽ ካብ እግዚኣብሄር እንድሕር ርሕቕካ ብዙሓት እዮም ዝረኽቡኻ ከተርቲ ገፈፍቲ ወቕዕቲ ሓደጋ ጸገም ሽግር መሊ እዚ ሰብ እዚ ካብ ኢየሩሳሌም ናብ ያሪኮ ናብ ዝተዓፅወ ህላውነት ዘይብሉ ቀፅሪ ክቢ ዘለዎ ወላ ሓደ ነገር ትርእየሉ ነገር ዘይብልካ እዩ ዝወርድ ነይሩ ከተርቲ ረኺቦም ከዓ ገፈፍዎ ከትከትዎ ወቕዕዎ ሕሰብዎ እሞ ሽዑ ሎሚ እስከን ርእስና እናእቶና ብኡስ መን ሓለፈ ብለና ካህን ካህን ምስ ረአየሲ ሓለፈ እዋ ካህን ዝኣክል ኣገልጋሊ ቤት መቅደስ ማለት እኳ መን ክድንግፅ ዝግቦ ካህን ነሰውዕል ካብኡ ከመን መፂ ሌዊ ሌዊ እውን ከምኡ እዩ ኣገልጋሊ ኣምላኽ መፂ ካ ርእ ኣቢልዎስ ሕልፍ የድሕነና ዘይሕለፍሲ ኣይተሓለፍ ኣብ ሂወትና ኣሜን ኣይነሕለፎ ብሓቂ ራእይዎ ሽዑስ ሳምራዊ ማለት ንኣምላኽ ደይፈልጥ ሰብ ሕሰብዎ ናብ ከረን ዝሰግድ ሰብ እቶም ንኣምላኽ ዝፈልጡ ዝበሃሉ ሓሊፎም ኣይደንገፁን ከም ዘይረአዩ ኮይኖም ርኦም እዮም እኳ እዚ ሳምራዊ ግና ምስ ረአዮ ብለና ልክ ንውሽጡ ብርቱዕ ሓይሊ ተኻፋሊ ናይ ስቃዩ ናይ ትረኺብዎ ደሎ መጉዳእቲ መግረፍቲ መኸጥቃት ቁስሊ ኩሉ ኣነ ኣብኡ ኣት ኣለኹ ኢሉ ኣት ተረድይዎ ምስዓትዎሲ በቃ ከይዱ እንታይ ገይርዎ ምስ ኢሉስ ዋይ ኣባይካ ኣምላኽ ምሕረት ግበረልካ በቃ ይርዳእኻ ይፈውስካ ጸሊሉ ኸደውን ኣይብል እትዮም ስወላ ደይ ጸሊሉ እንታ ስለ ዝግሄር ጸልዮም ከደይ ኮዱ ተኣልዒልካ ምኻት ስዳሓን ኣሕዋተይ ብልብኹም መገድኹም ሕሰብ ኢሉ ናይ እግዚኣብሄር ቃል ሎማ ኣነ ንስኻትኩምን ልብና እንታይ መሊእ ዘሎ ንመርምር እግዚኣብሄር ንልቢ እዩ ዝርኢ ሰብ ደገ እዩ ዝርኢ ሎሚ እንታይ መንፈስ ኣብ ውሽጥና ኣሎ እዚ ሳምራዊ ሰቓይ በለን ዘገርም ነቲ ዘድልዮ በትልክዕ ምርኣይ በትልክዕ ምስትውዓል ጉዳይ ሽግር መከራ ናይቲ ሰብ ስለ ዘዝተውዓሎ ብልክዕ እንታይ ይብለና ኣቕሳሉ ብዘይቲ ራእይዎ ብወይኒ ገይሩ ኩሉ ሰፊፉ ሽዑ እውን እዚ ኢመርጀንሲ ይበሃል ራእይዎ ሓኪም ዲ ነይሩ ንድዒ ኢመርጀንሲ ግና ናይ ሓኪም ምዃን ግና ኣይኮነን ድንጋፀ ተመፅኡ ዝብለኩም ዘለኹ ብርታዕ ሓይሊ ናይ ውሽጢ ተመፅኡ ዘየግብረካ ነገር የለን ዘይዕየካ ነገር የለን ክብሪ ንስሙ ይኹን በቃ ደሪዝዎ ደሙ ኩሉ ኣኺሉ ኣልይዎ ዘድልዮ ኩሉ ኢመርጀንሲ ፈርስት ኤድ ገይሩሉ ዳሕራይ በቃ ኣኸለካ ዶ ኖ ራእይዎም ኣብ ኣድጎ ኣወጢሑ ብለና ናብ ማሕደር ኣጋይሽ ወሲዱሲ ኣብኡ ሽዑ ዘድልዮ ግበረሉ ኩሉ ተመሊሰ ከዓ ኩሉ ዘጥፋእኻ እንታይ ክገብረካ ዋው ክብሪ ንጎይታ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ሎሚ ንፀገም ሓዉኻ ንሽግር ሓዉኻ ርኢኻ ተገንዚብካ ብትገብረሉ ዘበለ ፅባሕ ኣካውንት ኣብ ሰማይ ክፀንሐካ እዩ ኣሜን ዶ ኣሜን ዶ እስከ ዝተረድኦ ሰብ ኢየሱስ ጎይታ እዩ ግና ርአይዎ
قويت أخو مي دبن ما كم يسوس هم مدري ولا حن تقدر لينا برهن أي حمامن أي تساعين كم سب بروس حمامن تنير وامم أنت حمام ناون كسك ال أمسك ال ها حقي أي فقدني الله نادينا شو هذا جزء بقى حميمة أم لا خفوس كايب الكمنن أي بس أحكمنن مسؤولهم نسي رحيمنا عندي ميلو بقى ويسوس دام عسك حميم كاتفلت ويلك قد ما أصحاب يمكن؟ لا سي كنان نتنحو خمس قبركم لسي نعي خمس قبركم لي يسوس قويتاي يسوس قويتاي اتي يسوس اللو وسبس قبر كالوس يسوس يتغير اللو دلو مشيلو اتي ندخل زهو بس نعم لخن تاي قبرو يلك احا كبرنا قويتاي يخون امين دو لو مسابقة أبي وحس بانكي ليو لعلن تحتن كم مدرنا مدر قنزو بترانسفر دقبر دلو كم تحتن لعلن ترانسفر قبرو أمين. سو حسي أو سوى يلا نقص يلا قل يلا سوى يلا أي تبرح. أمين لا. هكذا يكون. نافذة دايمنشن أيوة سيدكم نقوله. الله نادينا. تقبل دليل كنا رأيوا. أتدين كيسنا نسمع نقبل ليه قبل دليل. أبيك زي أبيك أزوري. سبق ويا حسب. وعلت كايبل. زي أبيك داخندي. أسمعي أبي إذا يزبله. نتوزك أبارك هايوم ملعت حيلي ملعت سلطان ملعت عصب زلوا برقز عصب لك تزبيت كاد ما كنتو اي كووني كفرنو قوي تايو لو مسكا تليس زدنغاز اوشت اي قوي تايين كاسا عصس كوالو بقوي تابي يسوس منفس قدس زدنغاز ازي حواتي زنهجر زخلا عال سقلا يدلي كاي برقز سلز السامراوي أنا أقول أتي كل قدر أنت غير له مليل له بملو إزيا أتا يسوس زري فلتا دنقاتس إزيا ويت هاي بارخ يسوس كحجن ملسنا أنت غيره مسرع أيوم ها حلاو زي بلن عباقي حجي بلك عن سمن رأيو نابتو بزي قويت هازو هنا زي دحان السب كما يمسل تدنقات أزل أعلن الرأي أنا أيو ندينا نبل دلنا نسب كمين يريو قدم يسوس انتا يريو خن بلينا دحريو نحن آخي انتا يريو رأيو لو مخن وفر كلنا تم نوسد يخن زخني تردي إنا متان كن وسد حواتي انتا يحلو خمزي بلنا باقي اسكن بل قفعتن فحزبلان كوينو الرأي حلاو زي بلن أباقي عمالت انتاي انتاي مالتي حلاو زي بلن أباقي عمالت بزعبا من يزارب ذلو بزعباتهم زي دحانو زطفو حزب إسرائيل نابع نابزن تفا أباقي عمت ايلو خزارب كله يسوس قالنا يسوس نخل عالم وكو خدحن انت مصن اب كل عالم ناب كل بوتا اي مصن زن فلتينا حقاي حجي انتاي غيرون دحريلنا نستوعل مصر عايه نتهزبسي انتي ريئوا حليفو كاب دقاو نقر نلعلسي قواسا خمزي بلنا باكي قوا حلاو خمزي بلنا اندي اتبل تا قواسا خزارب سلو الدلوخي حلاو دي بلنا باكي عمالت قواسا زي بلنا مالتي حكا دي قونا قواسا زي بلنا باكي انتي تيلكمني هلاو النتا عمل كتحطوي باكي بزي قواسا والحان تاخد قبر اي تخلني أباقي بزي قواسا والحن تخبر أي كلاني مهنياتو أتو قواساي كفترة تات كلن زد خمت مري عند حريلنا بقع كم بقع دي مسلنا كوا نقرنا خلو أبا أملاح كنو وكال يسوس قويتاي كبرنا أملاح يخون بقع زن تايبا هاليت حمد مدر نار آية تات خيد ريو ماد الله كان آية تخيدني زقرم كلو نقرها تيل كاليا سا عند سيتانيا سيدنا قابل واتيل تلتل كتبل فقده كابزي يدحنا نايدبن بقعينا تلتل اي تبل قل اي تبل مش كنيتي اكزيابي ارقواساي اي ايو زقود لني يبلين عبل معشا خايو علني عبز عرف اللو ما يدم ما يمرحني امين ما انت سميلو بما قد صدقي يمرحني نسون نفسين تاي قبرا يهداء بترهان مركز كان تاي قبرني يتسانان عني أبقى نمس ألا تاي ما عدد تسر علي نرسي
ጸወአይ ብዘይት ትለኽዮ ጸወአይ መሊኡ የንጀርብብ አሎ ጓሳ ዘለዎ ሰብ ከምዚ ጎይታ ይባረኽ ክብረን እግዚአብሔር ይኹን ስለጉስነት ካተመስገን በልወስከን እግዚአብሔር እልልታ ነዝ ጎይታ እዚ ሃሌሉያ ጊና ንሕና ናብቲ ጓሳን ሓላው ነፍሳትናን ስለተመለስና ኩሉ ሰብ ናብጉስነት ኣቲ ማለት ኣይኮነን ህዝባ ኣምላኽ ንሕና ስለቲ ጓሳ ዘለና ናብጉስነት ኣምላኽ ስለተመለስና ክብርን ጎይታ ይኹን ከም ሓላዊ ዘይብለና ኣባጊዕ ፋሕ ድበለ ህዝብ ኣለና ንስኣሎሞ ብሓቂ ከም ህዝቢ ኤርትራ ዝተገፍዐ ፋሕ ዝበለ ዝተፈተነ ህዝብ ኣለና ዲ ህዝብ ኣሎ የለን ሎሚ ብኸመይ ነዝብ ጎንና ዘሎ ሰብ ብዘይ ጎይታ ንሪኦ ንኸውን ንሕና ቤተ ኣምላኽ ስለ ዘለና እቲ ቀዳማይ ዕላማ ናይ ጎይታ ንዝጠፍኦ ኸድሕን ክደልን ካብ መፀ ቅፅል ኣቢሉ ሽዑ እዚ ኣነ ቀዳማይ ዕላማይ ገይረዮ ናብ ምድሪ ዝመፃኹ ንስኻትኩም ከዓ እቲ ዕላማይ ዕላማኹም ይኹን ኢለና ከምኡ ኳ ኢሉ ቅፅል ኣቢሉ ንስኻ ወዲ ብርሃም ኢኻ እሞ ነዛ ቤት እዚኣ እንታይ ኩነላ ምድሓን ኩነላ ጥራይቲ ዕላማ መምፅኡ ተዛሪቡ ሶ ኣይበለን ንዘብክየ ሽዑ እንታይ ኢልዎ እስኻ ወዲ ብርሃም ኢኻ እሞ ሕጂ ነዛ ቤት እንታይ ኩነላ ምድሓን ኩነላ ሎሚ ምስዳሓና ንምድሓን ክንከውን ኢና ተፀዊዕና ዘለና ኣብ ጉስነት ኣምላኽ ስለ ዘለና ጓሳ ዘይብሎም የለውን ማለት ኣይኮነን ህዝቢ ኣምላኽ ሎሚ ነቲ ብዘይ ጎይታ ከመይ ንሪኦ ሓላዊ ከም ዘይብለና ኣባጊዕ ማለት እቲ ኣብ መዝሙር ዳዊት 23 ተፃሒፉ ዘሎ ቀረብ ዘይብሉ ሰብ ማለት እዩ እንታይ ብጉድለታት ዝተመልአ መሪሕነት ዘይብሉ ሓለዋ ዘይብሉ ምክንኻን ዘይብሉ ሰብ ማለት እዩ በጊዕ ጓሳ ተዘይሃልይዋ መራሒ የብላን ኣላይ የብላን ዘዕርፋ የብላን ዘህዳኣ የብላን ተህዳኣኒ ትዕርፈኒ ትመርሓኒ ኣብ ቅድሚ ፀላእተይ ማኣዲ ስራዕ ኣለይ እዚ ኩሉ በረኸታት ዘይብሉ ህዝቢ ማለት እዩ ርኢ ምሰበሎሲ በቃ ድብላዕ ሲኢኒ ነይሩ ዶኸውን ስተደሲኢኖም ነይሮም ኮኑ እቶም ህዝቢ ኣሕዋተይ ኣታ ናይ ጎይታ ረኣ እያ ካብ ደጋዊ ዝብላዕ ስተሓሊፍካ ንንአዩ ኣሕዋተይ ሎሚ ንሰብ ብምንታይ ንመዝኖ ንህሉ ብምንታይ ንሪኦ ንህሉ ሎሚ ንልብና ብንንጋፀ እግዚኣብሔር ይምላእ እዮ ሎሚ ምልዓዓሊ ይኹነልና ጓሳ ከም ዘይብለን ኣባኪ ሓላዊ ዘይብለን ሓላዊ ዘይብላ በጊዕ እንታይ ኣተኢልኩምኒ ቅፅል ኣቢሉ ግፍዕቲ ዝኾነት ዝተገፍዐ ማለት ዕረፍቲ ዘይብሉ ሰላም ዘይብሉ ቤት ዘይብሉ ማለት እዩ ጉፉዓትን ኢልዎ ካብ ደንበ ኣምላኽ ዝወፃ ማለት እዩ ፋሕ ዝበላ ጓሳ ተስኢና በጊዕ ፋሓ ትብል ተኽላ ይመፅእ እሞ ይብተና ካብ ሕብረት ካብ ምትእኻብ ዝወፀ ህዝቢ ኣለና ዶ ህዝቢ ኣምላኽ ሎሚ ነቲ ምሳና ዘሎ ህዝብና ከመይ ንሪኦ ንህሉ ኣለና ዲና ብናይ ኣረኣያ ብናይ ዓይኒ ሂወት ካብ ምብላዕን ምስታይን ዝሓለፈ እኳይ ሂወት ማለት እኳ ክርስቶስ ማለት እዩ ህይወት ማለት እኳ ምድሓን ማለት እዩ ህይወት ማለት ምብላዕ ምስታይ ትበልዖ ትሰትዮም ምርካብ ተዘይረኺብካ ኸዓ ንምብላዕ ምስታይ ላዕሊ ታሕቲ ምባል ሰሜን ደቦ ምብራቅ ምዕራብ ካብ ቦታ ናብ ቦታ ምባል ኣይኮነን ህዝቢ ናብ ቦታ ምቕያር ዘይፍውሶ ህዝቢ ክርስቶስ ጥራይ ዝፍውሶ ህዝቢ ሓቂ ዶ ይኮነ ቦታ ቀይሮም ሞት ሓዘን ምረት ኣውያት ደይኮንና ንሰምዕ ዘለና እሱ ዶ ደይኮነን ዝረኽበና ዘሎ ናይ ዝፈውስ እንታይ ብኸመይ ንሪኦ ኣለና ሰብ ምስ መተ ተሓዘናሉ ትርጉም የብሉን ንመልሶ ነገር ወላ ሓደ የለን ሰብ ከይመተ ጊና ክትመልሶ ተኽእሎ ኣለካ ሓቅቲ ይኮነን ምሳይ ደለኹም ንስብ ኣምላኽ ፕሊዝ ክንደይ መሊእ ኣንፈታት እንተዝነብረኩም መሊእ መሊእ ኣለና ኣሕዋተይኒ ሰብ ብስጋ ካብ ሙማት ኣይነድሕኖን ኢና እስከ ዓዊልና ንሰብ ብስጋ ካብ ሙማት ኣይነድሕኖን ኢና ሲኦል ካብ ምኻድ ግና ክነድሕኖ ንኽእል ኢና ዝተረድኦ ሰብ ዝተረድኦ ሰብ ክብርና ኣምላኽ ይኹን
كم هزبي كبيدي تزرخب النازلو بمسرت قال ام لحرينان بخلو حاسبنا انجينا نسب حنسامومات دحري انتي فرد تدليل للليل افقريل كحيل رخيب كان نسب كم مت ولا اتسعيو دقيمو جنا موماتو ايترفوني ميتو دقيمو ها زي متى موت حصني زي حازو ها دقيمو زي موت منترايو يسوس كبرنا ام لاخيخون سبقنا بزمانات كله أرى أزار بجزي يسوس تنسيو بجزيو حاميتو كالاتون كومو سلازن السب فيزيكال حمومات كلات حنا السلطان يبلنا اتم موتاتون زلعلو سباتون سي ميتو ميم حقا عبيتي عبيتين سانتري بعال سميز نحرئنا كندي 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 زغبارو ونسي كي دو ميم أمو نسب كي ما ودي صلاتنا أي كونان كدحني صلاتنا سكولومي ناي هزونا بليز نسب سيول كام مخاد جينا انا نسحتكم من كنت حنا نخلينا يسوس غويتاي يسوس غويتاي يسوس غويتاي ازن اگر ازي لومي كم غواسا زي بلو بغي اتبو غويتا زي كونه ازي قال اغزابير انتاي دبلنا ابتن بيت اسياس 53 شدش انتاي للو بزي غويتا زبل سب دحر حاطيا سب انتاي مسلي انتاي ملك حيزو تيلكم ابتن بيت اسياس 53 شدش انتاي بلنا كم تبارر اباغي انتاي فح بلنا غويتا دما ابسا كلنا دما اوو صحانو سب حج بحاطيا كابتي غواسا زنبر املح كاوي انتاي غيرو وزيو فحيلو شعو انتايلو أبكدام أي بيتروس كل تعيسان حمشتن شو انتايلو نبتي غواصهم من حلاو نفساتكم من انتاي كونكم تملسكم بمن تاي جينا مملس بمن حان لامي نتسوس بزريو بنرو ايو نجار اين قمتو بقال املاح انتاي نر ايو قالك زيابير انتاي زبلو كتم في السلزرة انا ايو خبال لحصات السلزرة انا ايو هو تالو اي كونن اذن اي بايلوجي ديفنيشن ناي بايبل اي كونن قال اغزابيهر انت ايبل لم حواتي اتو غويتا يسوس حسب سب زلوا مر عين دنگاصن لومي اباينا باخاتكم ني ينا اقع اباينا خاتكم ني قصصل كمت بمنفس تاصلو زبلو وشتنا بزنغرزي مقصصل يخون تخافلتن فتحن مكر احواتنا خنكون فلاي كم زبلكم بين عين ريوم اهلو جنزب تليوا علوا زد ادحاني اي دحنيو كريستوس يدحان علنا دينا يسوس زغرم نسكر خلص بعين جنزبو بعين سنوت بعين جلدي كلس بعين طفو نبرتي نسب زفلط ذاس واي نطفو كدلن كدحني نزمص زكيسي انتي ترفتو بلو قراصي نيرو بقرصات سوديوا علنا دينا كم زكيس حطام علدي اندا بوي زكيس أتي حسي هو بلي حسيتي خيق أني الغاء الكاو تصامبر مدحنة ليك بحال هو يدليو واو ألا نادينا حواتي بغنزب بلع ستو هلو عصعصمتو لبو رؤسو من بلعلو انتاي تفلت عرفت سينو بفنادول يخون بخالي يخون چنكت من يخاب زوت عن زبل غنزب خو بجو زيك علي كندي عبيتي بانكم مليوم ات بانكم جينا مسون كي كده تريفو هيوت كي هابوم تريفو ذاتس واي هيوت ببزح غنزب اي كونتني لي يسوس كبرنا املاح يكون لو ما غنزب سلا زلوا هيوت الله مالت اي كونن حزب املاح كريستوس الله مالت اي كونن غويتا خريا خلو طفات بغي بزعبا طفات بغي زلا دنقا ص يسوس ميت اباغي حدغوا سانبرو حنت بغي مستفات يلو نتنتس انش عتن غدي فسبلنا انا كو ادغرمني ما تسند حرينا سي حدد حددو يا عبتيس عن شعتن اتحز لي كرد اكو ميدلي حدد عبتيس عن شعتن انتم نقرن با تيس عن شعتن حنت تطفات سي وا نتن تيس عن شعتن دا تحلم بر مليس كان عهد التي ان كتها دها حساب لاب غزاهم دحن همر كيبكم اللهو الله نادينا قويتا غين انت اي خزار بدلي شعس الو تحتي له شعتان قلسي
كابتس عن شعاتن دين السحوص عتقان يلكاش عو قري مني لكاش عو سنام من تاي ناب أمنة اللو سبعت موت إشعو مبرن دحرية عزي نحن تخدل لس نزنت يس عن شعاتن تخلات هبل عنسي وا ترجمي يقولون كم سبعت سي دحان أنت خونت بعلى تركب تخون تزاي كنا نزين محلهم بل محشنا أنا خون بالكل لنا دينا أبلا جكت متينا جناك أصلها بيلش عسي كاب زين السحوص عتق عن تيس عن شعاتن سي بحنت تنصح نفسي حتى أفسما يتعب حقوس الله كبرنا أملاخ يخون يسوس قويتاي سلاز رأيوه ننفس زلوا قويتا الرأياس كسع كندي كمين الرأي لنا كمين استوع لنا كمين غلب لنا حزب أملاخ رأيوه لو مسك لقاس عصر شدشتهم ونخفت تشجرين أنا رأي لنا تندنجا تي مرأي رئينا تلك شجر ندحر رئيو دنجاز أوشت أخي اللعان شعوت دنجاز أخي بمن تاي قلت نزبل فتحنا يتسأقمينا حن الزارب لقاس عصر تشدشته تزقر ملومي مملاس يخونا لنا آمين سبات أبسي أول كوين أمسي بزعبا زطفو سبات حسبو أنا نصحتكم من كبه هوت كويننا سكت قال كنا مبينا لقاس عصر شدشته هزبا أملاخ بمستوعد ألنا دينا سكا خب عسران حدا ولا خنا مبوا كابتي كما أدي اتحبتم زود غير فراف كس أقب دماء حرري بالنبرة أغلباتنا متوحا قسلو يلحسو نبرو كنا دماء اتدخام اسمته ملأختنا بحق فبرهام وسدوو اتي حبتم كأموته تقبرون أبسيقل كأم أبسقعي كوينو حواتي زيان استوع الله أبسقعي كوينو أبسيقل إذا سيقل نبلود لنا أنتاي أبسيقل أبسقعي كوينو قواح أبيلون أبرهام أبرحو نر أزار كأبحق فو رأيو سويعو كأم وأبوي أبرهام بزحال حال تازي إسكا اللوخو أمو محارني أنفي أتابعو أما يتأمعو لساني كزحل اللي نعر أزار سدد اللي بلوه أبرهام جينا ودي نسخص بهوتك خلخا تدلخا كم تقبلك أر أزار دما خم أمكرا خمس أقب ذكر حجي جينا أبزد عيز أنانا نسخة دما تسك كاب أشعو مسنا يزخل له دما أتوم كاب زين أبخاتكم زحال فوز دليم أنت خيكلو أبو زلوون أبانا خيسو قروس أمونغون أنا منغو خومن أبقاق تغيرو اللو بلو شعون السو زيادة ليد اللخو شعون السو سكنبل شعون السو و أبوي انبارسي حمشت أحوات اللوون أمو نساتو ونبز سفراس أي إزياء كي موتو كمسكر اللوم نر أزار نبيت أبوي كسدو المنك اللهو بلا سعب زي أسك كيك أصلنا هلا نادينا أفسق أيضا للسبسي بزعباتهم أحواتهم أنا نصحتكم كهزب أملاك هلا نا سب أبسيول أتيسي بزعبا بهوت زلوا مدحان كم حسبس أنا نصحتكم من جينا بهوت زلنا كنا دحنا كنا ركوب اللو أن خال سبسي كساع كندا يكون سرنا كنكون هلا نا أهلنا ده، إسكا إديري إن السب، بليز، تايب الله خزق أنكو أسترد السب تللي، أبسي أول كوين السب زسي، أي مسولون إندينيرو، لم حواتي، سقاي أي تردد أنان كيهلو، ويد ما مدحنا أي تردد أنان كيهلو، سيرس، أهلنا، أتناي مدحان حلفان، أتناي زي مدحان كأقطع أنت فأتنا أي تردد أنان كيهلو، أنت تردد إكارايو. إذا أي مسلون نيرو بهيوت كله كم زبلا خمس كير كلهم تايخ هيوت ده سعز الله خص إنجاي كجبري يبل سبت زي فلت جينا سيد أن نبيو نفت أزي كفعت إلو قايو كلا يحوي إلو نسأل محواتي إذا سألي بيكتشر هاي زدلي كلا يحوي حاسو خم زي موت سقاي ترف نحوات كبيت سب كصدر حسي نقوانا ونعو أتخزك أتدليه
تدليل دي خحواتي بان استوعل لومي بشم يسوس من لعالي يخون لنا نايتب زي قويتا زخون سبلك بعينت أملاح مرأي يخون لنا إذا سبزي أرامي باكا أرازا راي متعقان مستباح لحرائي بل أنا استسفاد الله مسيل إلو سقاي بلسي حاليفو بل حانتنا قرد الإلو وشعو أنا نابايك متصحاب زي كألة بهيوات زلو وحوات الله ونمو ناوقي نسدد اللي واي لما أنا اللي خس كبلو فتحنا يزي زر أزلهم على شجر أبهزبنا أتي فتح مني تيلكمني أنا نصحتكمنينا أولس هيكون نحجي عبيت خوينهم زحلوا فأبه وتم هيكون نكون رئينا سلزت شجر بزي قوي تازخون الصبر إنا لنا بتلك عرائية كم زت أف إن براتي زر أمه لما حواتي كم عند حرينا إذا دنجات إيه بوشي قبرنا نايزم كرات خفلتن فتح النخن إذا خات دنجات إيه أمه تفتح تحن تايو نايتن ريو زلنا مفتح انتايو أنا نسخات كمان أمه حوات اللو نخماي نابز خي ماتو مسبلهم شعمل سنتان عاقد صلو لي انتايل الله موسى النبيات اللو وام كبرنا أملاخ يخن انتايل الله موسيان ها نبياتن كم زي لله نساتم نابزا سفرا سقاي زي اكي موصو كمسكرو لهم نر ازارنا بيتا بويك تصدو علمنا قالو خبله ابراهام دما موسيان نبياتن علوهم ناتاتهم يسمعوا بلا نمن عفت غزي تزيوم هياو عندي موتا موسيان نبياتن نغرني هياو عندي موتا ها هياوان هياوي دمسكر هياوي دزارب هياوي ابتغيزيتي ارازار اورد خموت تساغيري دلو امبر زموتن زهد دمسكرون تزهون نيرم ارازار مخده جينا انت يبلالو موسين نبياتن علوهم بهوت كم زلون غصل شنت ايللو علوهم نعاتاتهم يسمعوا هياوي دزارب حقي نعاتاتهم تايكبروا يسمعوا بلو نسخا ابوي ايكونن كموتات حدا انت خدمسي كنسحيهم بلا نسدما نمسين نبيات انت زي سمعوهم سي كموتات حدا انت تنسون ها كتو اي امنون ايام اسكن لومي انا اللخن حزبي نبل انا اللخو موسي يلن كالوت نبيات يلون تمز حلو في الزارب زلخو لومي جينا انا نصحتكم نينا زلنا هلناتو سقاي حج نستوع الأمة إذا كوا بسقاي كوينو نحنا جينا نبسقاي زي كتنا أمها خا التهوت تردينا نحرها هليس لامي بما نم كيرا أنا زوكة صعب تامينيرو بزر أنا جر كمسكراي جبان مسكير اللقوي تهوت هدلي كايلوه زي أبي هرب عين هاب تدي كونه بعين تقفي إدري نتاسام راويت سبيتي مسقي ويسوس ألا نادينا بق أمس تزاربا مس مسكر الله شعو عيترا أدر بأستقاد أدي ما سوون جلا وتغيره كبرنا أملاخ كيدا سنوع لا تنبعك نوع أبيت أملاخ ننحد حد نحن ما أو أيكون نفقد قويتها ويك أزس دحني كابد حنز دحني يلن بقول له يسكت كابد حنز دحني يلن بقول له يقول نخم دلله كابد حنز دحني يلن هو يستصي كاب أمان ولا قايد مرز نجر دلي خي كم يكونن على نادينا سيرز كاب أمان أي مرز نيو قويت هذا اللون ده يبلون هذا أيقونن حواتي بليز كم يقيرك دحني بروخي بحري يتريه وانا يلوم أخمد بحالي اللان أنت تبحريه أين قبلني نحرعي تقبلنا يوز أحنا كروست هذا اللون زي بلون كنا هذا أيقونن لا نموت هتموت هتقبر وميل لوم حواتي نزمت أكالسي بغاتي زمت عنا لومي بهوت كله كم زمت وري إناسي نبي كدب كدمك زي أبي هير إذا دنقات إذا دلنا هوا حلفنا ها تخافالي نايت شكر بمخان أبصعي مساعتوه نايتهم مزيم كم سقايو صدرو أحوات ريو كي مزوني بجاها إذا الله هو هوت أي هوتني ما يبلو دستا يبلو عرفتي يبلو حواتي انتي تردي إنا دلت من قصة أملاح دبلن تسيول دبلن سي انتي تبريه لنا دلو سبام الله
ከመይ አለና ዲና ኩሉ በዓል ገንዘብ ኒሩ ታገብራለና ኸንተህን ይልወ የሰስካ ኩሉ ንብረትካ ሸይጥ ካንታ ይገብረን ሰዓበኒ ኩሉ ለወኳ የድሊ ይሃብታ ወንጌልን ደኻይኮነን ወንጌልን ጭኖ አይኮነን ወንጌልን ሽግሩ አይኮነን ወንጌል ንሰብዘበለይ ስከበሉ ላይ ወንጌልን መል ንሰብ ታሃለ ናይ ሰይጣን አይዲዮሎጂ ከምዚ አዶ ኾይኑ ኾይኑ ናብዚ ኖ ኖ ንሕና ንሰብ ንምስክረሉ ደኻ ስለዝኾነ ጭኑቅ ስለዝኾነ ሽግር ስለዝኾነ ገለ ስለዝኾነ እዚኦም ውፅኢት ናይ ሓጢአት እዮም ዳ እምበር እሱ ይኮነን ተደመስክረና ደመስክረና ምኽንያት ብዘይ ጎይታ ዘሎ ንሱ ዝጠፍአ እዩ ክድለን ክርከብን ኣለዎ ክድሕን ኣለዎ ኣለና ዲና ኣለና ዲና ምስ ኣይደለኹም ሎሚ ዝኾነ ሰብ ዘበለ እዚኦ ኬስ መስኪሩሉ ነታ ኣመንዝራ መስኪሩላ ብዙሓት ዝዓይነቱ ብኩሉ ዳይመንሽን ንሰብ ዘበለ የሱስ ንገሊኦም ገፈፍቲ ዓሳ ንገሊኦም ሓካይም ንገሊኦም ካልእ ዝኾኑ ኣለዎ መሊእሎም ኣሎ ወላ ትብሎምሲ የሱስ ክሪኦም ከሎ ዝድንግፅ ልብ ነይርዎም ጓሳ ከምዘይብሎም ኣባጌ ዝጠፍኡ ዝተገፍዑ በቃ ኣሕዋተይ ደገይና ንርኢ ዘለና ዝሓልፍዎ እንታይ የሱስ ጎይታይ ኣለና ዲና ስለዚ ኣነ ንስኻትኩም ኒና ንዝፍታሕ ከምቲ ሙሴን ነቢያትን ኣለውዎ ዝበሎ ነዚ ጥፍኣት እዙ መን ይፍታሕ ኣነ ንስኻትኩምን እንታይ ኸ ትፍታሕ እንድሕሪ ኢልና ወንጌል ማቴዎስ 28 19 20 ኪዱ እስከ ክኸይድ የ ንበል ኪዱ እታ ፈውስ እንታይ እያ እታ ፍታሕ እንታይ ኪዱ እንታይ ግበርሎም እንታይ ግበርሎም መስክሩሎም ሎሚ እውን ከምቲ ኩሉ ግዜ ድብሎም ጎንኹም ደሎ ኣማኒ ትግፈፍ ብኣማኒ ትገፈፍ ዘይድሓኑ ግፈፍ በልዎ ጎንኹም ደሎ ከም በልዎ ንየማን ንፀጋም ሕጂ ዋ ስቂለባ የበሉ ሕጂ ሎሚ ክዳና ደርቢና ንኸይድ እስከ የሱስ ጎይታይ ኣሜን ኣማኒ ኣይትግፈፍ ብኣማኒ ኣይትገፈፍ ዘይድሓኑ ግፈፍ ሰብ ገዛ ናብ ገዛ ይተቐይሮ ህወት ክምቕያር ዘድልዮም ሰባት ኣለው ሲረስ ያ ምቕያር ገዛ ገዛ እሞ ኣይዕርፈካኒ ክርስቶስ ኣብ ውሽጢ ከተዘይዕሪፍካ ነበር እቲ ብዓለም ነቶም ብዘይ ጎይታ ኮይኖም ካብ ሃገር ሃገር ካብ ሓደ ናብ ዓዲ ብቆሪፀ እዚ ዶ ሓልፈለይ እዚ ኢሎም ክነብሩ ከለዉ እዚ ኣብ ቤት ኣምላኽካ እቲ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ብጎይታ ብኢየሱስ ስም ይለዓል ብስም የሱስ ይነቐል ካብ ስሩ ብስም የሱስ ይምዖ ኣብ ክርስቶስ ኣብቲ ምስኡ ምዃን ሃዲእካ ኣብ ዕረፍትሎ ሎሚ ነቶም ዘይድሓኑ ንኸ ኣለው ስለዚ ነዚ ፍታሕ እንታይ ምኻድ የሱስ ድማ ናብ ኩሉ ዓድን ከተማታትን ከደ ወንጌል መንግስቲ ኣምላኽ ድማ ሰበኸ ሕሙማቶም ድማ ኣሕወየ ክብርና ኣምላኽ ይኹን የሱስ ዘይገብሮ ዝምህር ኣይኮነን እናረአየ ዝገብር እናመሃረ ዝገብር እዩ ክድ ኢሉ ዲክታተርሽፕ ዓይነት መሪሕነት ኣይነበሮን ንዑናይ ዝብል ከይዱ ድማ ወንጌል ሰብኸ ነይሩ ከተማ ጥራ ኣይኮነን የሱስ ዝፈቱ ዓዲ ዓዲ ስከበሉ ናብ ዓዲ ዓዲ እንዳኸደ ኢማጅን ክንደይ ከዓ ናብኡ መፅኦም ስዒቦሞ ስለዚ ፍታሕ ምኻድ እዩ የሱስ ከዓ ምኻድ እንታይ ጌርናይ ኣርእናይ ንዑ ትብሎም ኣይኮነ እንትኸዶም እዩ እግዚኣብሄር ግና እንተምሕረቱ እንተብደገፉ እግዚኣብሄር ነቲ ስደትና ንሰናይ ይልውጦ ኣሎ ኣሜን ዶ ክንደይ ጎይታ ዝቕበሉ ክንደይ ንርኢ ኣለና እስከ ህዝብና ቀረባ ይደሎ ቀረባ ኣብሰሉሲ ናይ ምኽሪ ግዜ እዩ ናይ ደይድሓኑ ነገራት ኣይኮነን መፅኦም ጎይታ ዝቕበሉ ብጣዕሚ ተማሊ ሕጂ ክልተ ጎይታ ተቐቢላ ዓበይቲ ኣንስቲ እቲ ህዝብና ፍላይ ነገሩ እቲ ዝዓበን ኣሎ እንዳገለ እንዳገለ እንዳፈላጣይ እንዳገለ ምኻድ ስለ ዝኾነ ይመስለኒ እቲ ህልው ኩነታቱ ከምዚ ኢኻ ከምዚ ከምዚ ኢልኒ ጎይታ ተይልካ ፍላይ ትገርም እጓይ ትገርም ተማሊ ሕጂ ክልተ ካብ ክንደይ ነገራት ጎይታ ዓበይቲ እየን ጎይታ ተቐቢለ ነገረን ኩሉ ጎይታ ተዛሪብዎ ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ ናተይ እናትኩምን ዘይምኻድ እምበር ድልው ደሎ ቅፅል ኣቢሉ እንታይ ኢሉ ጎይታ ሰብ እኳይ ውሒዱ እምበር ትእኽሊ ዝተዳልዩሎ ኣለና ዲና ትእኽሊ እንታይ ኮይኑሎ ተዳልዩሎ ዓየይቲ ግና ተሳኢኖም ስለዚ ንለምን ንፀሊ ስለዚ መጀመርያ ነቲ ህዝብና ንርአዮ ድሕሪኦ ከዓ ስለ ህዝብና ንፀሊ ሳልሳይ ከዓ ንኸድ ንፅሪ ንኸድ ውድእ ደለኹ ንኸይድ ኣለና ዲና ንኸይድ ህዝብና ፕሊስ ብዝኸድናዮ ሞት ብዝገጥመና ከምቲ ዝበልክኹም ካብ ሙማት
اب عالم بزح مكرالو نسبغينا غويتا بمحب مالت بمقبال طراخه كاب كله تغالا كله علنا فتحمي دحلف حج اسكندي شدشت حوات بزنا كينيا مش مويتهمنا ابز ربع كندي صلينا اب كنوم غويتا بتعم زحزن سوفو قال لي امنو بروسس ماي كندا تحنت دقه تمص ايماجين ارترا اتيا بي ايتوبيا غيرا شيعو سغرو دوبزنا كينيا كندي كيلومتر قربا نخاتو اوفرتيك غبرتا اوتيستا ايماجين تشعتيم نيرو ادم مستقل تقلعو مسكلت دقه تحنت ادم مسكل تقلعو ايماجين ابصلينا كبد خاص بلع حواتي الله ناتينا ايماجين تحدن غوالان ميتا تحنت غوال تريفا تحنت ها ادن ودان ميتا تحد ود تريفو حنت نمرعا حصن ابزي انت مصت تحد خمو كلت تراي تريفون ايماجين رايو اسو كويس الله كنتاتنا انت هنا اذا فتح كم زبلكم نسب كمومات نحزلوا ريموت كنترول يبلنا بسغا حمومات سبغينا قدمن بسغا مويتو نابقطعن نفسي اول نفسقاي نفتي ابزس بيتي سدراي حواتيكم وصن ايدلين يوم بجا حيدلين يزبللو بوتا كياتو غينا بهوت كلو مسكيرنا خنمن طلوم نخل اينا يهدا معرف حد خمزيلو نتم ابحو زلو من طيلكم اناغفوا هاوي هاوي ابحو زلو وين يهدا من طيلكم اناغفوا ملخت يهودا لو ممن طال ده يخونلنا ممن طال ده يخونلنا ممن طال ده يخونلنا سلازي ازيا اتم فقدنيا زخونكم مخنياتون قلعو خدربي يبلن تقبلكم عدمو بسلسته معلت اغزابير كرد اناي بمحرتو ناي من نغافقو ناي فوسي ناي قال غزي خلو وناي حبوهم عدمو نمصا قدم معدام كينا خمس خبلكم صنحو ريئوم مسرا ايوم كا تخلو بزحيلو ريدي دينا عييتي لمونيلو صليلو ايفانجيلايز قدما مغباركا صلوت اغداسي اتوم دي تخولو خا بصلوتون تطاولو ويت هاي بارخ امين علنا دينا شعو نخيد حنت حساب كنغروكم نا حدا سب بزعبا املاح قدما مزرابكم بزعبات سبنا املاح تزاربو ترداني ترداني تاونكو انت يللخو نتسب بزعبا املاح قدم مزرابكا بزعبات سبنتا املاح قدم تزاربو شعو خقبالي نصر علنا دينا تقاداديم ناغينا انتاي نغبر كمزي نابغرات كاي كوسكوس كاغله تزرع لمو خوالل كاتتصبيه كانس ايقوني حقاي تلملمو تلسلسو لمي نابتن خود زبله بصلوت نغر كان اغزيابير كتم عقبو خلخا ات اب ستيفانوس تغلص املاح حدكو حماغوتو زيك القال طببن منفسن اعتيقو البيسو موغوس هيبو كليلو تخيدم غفيفك حات ملس امين دو مغفاف ده يخونلنا كخوني خبرن غويتا يخون يسوس غويتا يسوس